ሻሎም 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 ናይ እግዚአብሔር ቤተሰብ ሰላምን ጸጋን ክርስቶስ ምስኩልኩም ከመይ ሓዲርኩም ሎም ድማ ከምት ሁሉ ጊዜ እንካፈሎ ናይ እግዚአብሔር ቃል ሓቢርና ንመዓልቲ ዝኸውን ክንሪኢና ሎም እንካፈሎ ቃል ሓይሊ ቃል አፍና ዝብል ሓይሊ ቃል አፍና ኢየሱስ ንዘላለም ጎይታ እዩ ናይ ቃል አፍና ሓይሊ እንተ ዘይተረዲና ንህይወትና ብትኽክል ክንዕወተላ ይንኸለኒና ኣብ ህይወት ዕውታት ሰባት ሓደ ነገር ዝተረድኦም ሓይሊ ሓሳብን ሓይሊ አፍን ዝተረድኦም እዚኦም ጥራሕም ጋራንቲ ኣብ ህይወት ክዕወቱ ዝኽእሉ ምኽንያቱ ኣብ ህይወትና ዝዓበየ ተራ ዝፃወቱ ሓይልታት ኣብ ሓሳብናን ኣብ አፍናን እዮም ዘለዉ ነዞም ክልተ ዘይተረድአ ሰብ ርግፀኛ ኮይነ ክነግረኩም ኣይዕወትን እዩ عوتنا هيوتنا أم محلاو أفنان أم محلاو حسابنا نيزولو مصحف قدوس كمزيبل أم السالي مراف عصر شمونته كاب إسرا كبدسب كفر أفو يتأجب كبدسب كفر أفو يتأجب اتوت كنافور خاء كاب اتوت كنافور خاء يتأجب إلو موتن هيوتن أبسلت عن ملحسيو اتزفكر خاء فريا خماليو موتن هيوتن أبسلطان ملحسيو بخالا الزراربا أب هيوتنا وينا يموت علم وينا هيوت علم كسلطنو سلطان زبم أفنايو إذن كلتا علم سلطانو هيوتنا قليتهم أبنا برانا كسلطنو زبرم أفنايو انت دعا ناي برخت علم ناي هيوت علم اب نفس وكف سبمتنا كسلطن ندلي خوينا كسلطن زغبرو افناي مخنياتهم مانم عينت نجر بزي افنا اب هيوتنا اي سلطنني بخالا الزراربا نتتزاربو نعوي خاتمو أفنا نهيوتنا كفرس ملؤ كإلتنا حيلنا له نهيوتنا كندق دما ملؤ كإلتنا حيلنا كابزجر مكم إجزي أبيهر ناتو علم أب علمنا كقلصو خلو مجمرتانا علمو بنابانا نخقلصو أفنا قدميت ليو أملاخ أفنا خيتو قصاصر نهيوتنا قصاصر أي كإلنيو نا إجزيابير علم نا إجزيابير حسب نا إجزيابير كبري اتسو أب نفسو كف سقمتنا كريئو زدلي نخريئو فقعد زبو أفناي أملاخ سليخي سناي ند حسب السخ سليخي حما أنت تزاربكي أملاخ زحسوب يكون زخون اتزبلكي زخون إجزابي رابي وطنا زي حرفهم كلتا نقرات اللو أفنان حسابنا سلازي أملاخ كبنزو خوانا نقر حسابنا أفنان كوكوات أصورو ميدلي مخنياتو نهيوتنا ويلكام ميلوم زحنفو أفنان حسابناني حدا نقر كنقرأكم أب أفنا سفرا زحزة السو نايتصبح حيوتنا ما نم عينت نقر كاب منفس علم نابزو قئزاو علم زحلف أفدق أفناي سلازي مصحف قدوس موتن هيوتن أبسلطان عفيم زلو أبسلطان نسانايم أبسلطان ملحسنايم زلو زغرم نغريو قصيلو خمزيلو اتزفقرا غنا فري اخبلعيلو ايغرمكمن فري اخبلعي مالت نابلو خووني ناي صباح نغو نابراخ خوينو اتنبريو اسو اتبلعيو ناي افك فريم اتوم نعفوم زفقرو من يوم تدعيلكمني اسوم اتوم صبو زرئي بافوم نخزرع طرح زفقدو سواتي حدا سبنا عفا يفكرا عند حريمني كاب حماق زرئي مزرعنا عفو يحلواي مالتيو اتوم نعفوم زفقرو بجكا سنايم صبقن باهزبلن ملئن كالئ نجر بافوم نخوت ايفقدونيم لو ما حدا مستير كنغركم بافك زوت قال اسو زرئن هيوتكيو اتنبريو نابرا دما عصيد افكيو بافنا زوت قال زرئين هيوتنا اننبرو نابرا دما عصيد ناي افنايو زرع الزروي زعصد صعدا سرناي زريخا صليم مشلايت عصدنيخا عصيد نزرئي زمسل سلازي ناي صباح نغو صبق عصيد اب هيوتكا تصبن دحر كونكا اقدمكا صبق زرئي دغاجيمكا زرع اتزغرمكم ነገር كنزيل لو مثالي كبدي إلو كبد سب كاب
ፍራ አፉ ይጸግብ ካብ እቶት ከናፍሩ ካ ይጸግብ ብዙሕ ጊዜ አፍና ንውሽጥ ጥራሕ ተጽግብ ይዝመስለና ከብድና ካብ አፍና ይጸግብ ከብድና ካብ ፍራ አፍና ይዝምገብ እቲ ዝገርመኩም ነገር ግን አፍ ንውሽጥ ንደገን ያትዘርእ ንውሽጥ መግብ ትዘርእ ንደገግን ህይወት ወይ ሞት ያትዘርእ ስለዚ አፍ ንኸብድ ተጽግባያ ንህይወት ካ ተጽግባያ እንተ ደኣ በአፍካ መርዛም ነገር ናከብድኻ አቲኻ ቃንዛናትካ እዩ ሕማምናትካ ክትሞቱ ልካአሊን እንተ ደኣ በአፍካ ድማ መርዛም ቃል ተውጽእ ሰብ ኮንካ እንተ ደኣ በአፍኪ መርዛም ቃል ተውጽእ ሰብ ኮንኪ ንህይወትኪ ኣብ ሓደጋ ከተእትውያ ትኽእሊኺ ከምቲ መርዚ በሊዕካ ዘይትድሕን መርዛም ቃል አውጪኻውን ብዙሕ ነገር ተባላሽ ኢኻ ማለት እዩ መጽሐፍ ቅዱስ ምሳሌ ከምዚ ዝብል ቃል ኣሎ ኢየሱስ ጎይታ እዩ ምሳሌ ምዕራፍ 13 ተወሰልተ ሰብ በፍራ አፉ ሰናይ ይስሰ ነፍስ እቶም ጠለምት ግና ግፍዒ ትምገብ አፉ ዝሕሉ ህይወቱ ይባለ ከናፍሩ ጋህ ዘበል ግና ጥፍአት ይረኽቦ ማይ ጋድ ሪኹም ሰብ ሲሉ በፍራ አፊኡ ሰናይ ነገር ዝስሰ እንታይ ማለት እዩ ሰብ በፍራ አፊኡ ሰናይ ናብራ ዝነብር ሰብ በፍራ አፊኡ ጥዑም ናብራ ዝነብር እትና አፉ ዝኸፍት ጥፍአት ይረኽቦ ኢሉ እትና አፉ ዝሕሉ ድማ ለነፍሱ ይባለ ኃይሉ በስምዒትና ተደፊና አይንዛረብ በስምዒትና ተደፊና ቃል አይንውጽእ ንምንታይ ለነፍስና አይንሕልዋን ዘለና ስለዚ እቶም ንአፎም በስምዒቶም ንኸይዛረቡ ዝሕሉ ሰባት እሶም ንህይወቶም ካብ ጥፍአት ይባሉ እዮም እቶም ንአፎም ስምዒቶም ብዝበሎም ዝኸፍቱ ሰባት ግን እሶም ንናብርኦም ኣብ ሓደጋ يتويهم يسوع قويتاي ناي مጨረሻ ሓደ ቃል ከንብብልኩም ካላይ ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 3 ከምዚ ዝብል ቃል አሎ ካብ ትሽዓተ ምርቃ ምእንቲ ክትወርሱ ነዚ ጽዋዓት ይኹምሞ መርቁ ደአንበር እኩይ ኣብ ክንድ እኩይ ወይስ ጸርፊ ኣብ ክንድ ጸርፊ አይትመልሱ አዒንቲ እግዚአብሔር ናብ ጻድቃኔን ዝርያ አእዛኑ ድማ ናብ ጸሎቶሜን ገጽ እግዚአብሔር ግና ነቶም ገበርቲ እከይ ይጻረሮን ይሞ እቲ ህይወት ዝደሊ ህይወት ክፈቱ ጽቡቕ መዓልታት ክርኢ ዝደሊ ልሳኑ ካብ ክፉእ ከናፍሩ ድማ ተንኮል ከይዛረብ يخلكل ريخو اتي صبوقات معالتات قدمي يخرئ زدلي اتي صبوقات عمتات قدمي يخرئ زدلي اتي صبوقات سمونات قدمي يخرئ زدلي اتي صبوقات وارح قدمي يخرئ زدلي ابلومي للسان خابكو فوق علي حلوا مخنياتو زمصا زلوا معالتاتنا صباقين ابتلوم زوصانايو قاليو لوما افو زي حلو زقصل زلو صبوق ነገር ክርኢ አይጸበ ዋይ ተተባሃለ መስርሕ ተጋጊም እቲ መስርሕ ሎም ብትዛረቦ ንጽባሕ ህይወትካ ምሕላዊው ጽባቐ ጽባሕ ኣብ ጽባቐ ናይሎ መቃልካ ይዘሎ ጽባቐ ዝመጽእ ዘሎ ዓመት ኣብ ጽባቐ ናይሎ መቃልካ ይዘሎ እስከሎሚ በእምነት ን2020 ሰናይ ዝኾነ ቃል ፕሮፌሳይ ግበሩ ተነበዩላ ምኽንያቱ ናይሎ ምትንቢትካ ናይ ጽባሕ ህይወትካ እዩ ሻሎም